روي الإمام أحمد في مسنده في مسنده أحمد بن حنبل رضي الله تعالى عنه عن ابن عباس قال قالت قريش للنبي صلى الله عليه وسلم وقتێ رسول أكرم حضرت محمد عليه الصلاة والسلام ل مكة مكرم بو قريشي هاتنە بالێ هاتنە بالێ گوتن يا محمد ويقول إن شئت أسبح لهم صف ذهب فمن كفر گو يا محمد ج ربê xwe re dua bike got Xwedê Teala vî çiyayê Safa çiyayê Safa ji me re bike zêr sibê em ê tev îmanê bînin. وتفعلون قالوا نعم got وەختê got Xwedê Teala çiyayê Safa tevî bike zêr û îmanê bînin got erê. جبرائيل عليه الصلاة والسلام فأتاه جبريل فقال ربك عز وجل يقول يقرئ يقرأ عليك السلام. جبرائيل عليه الصلاة والسلام هات با رسول أكرم عليه الصلاة والسلام گوت ربê te silava te dike يا محمد عليه الصلاة والسلام إن شئت أسبح لهم صفا ذهبا ئەگەر گوت بخوازی سبە وێ رابن وێ چیایێ سەفا تەڤ ببێ زێر فمن كفر بعد ذلك فيهم ذلك منهم عذبته عذابا لا أعذبه أحدا من العالمين. Lê belê Xwedê Teala dibêje eger got piştî min çiyayê Safa min ji wan re kire zêr û piştî got dîtin ji îmanê vegerin ez ê ezabekî bidime wan got hê di aleme de keskî ew ezabê ha tehm nekiribê. وإن شئت فتحت لهم باب التوبة والرحمة و يا محمد got bixwazê jî ez ê deriyê tewbê vekirî bihêlim deriyê rehmetê heta roja qiyametê. رسول أكرم عليه السلام قال يا رب التوبة والرحمة و يا ربي ez çiyayê Safa naxwazim zêr ez dixwazim got deriyê tewbê ji ummeta min vekirî bê heta roja qiyametê.